سائیکل دا تیل ہی مت دا مک۔ السلام علیکم دوستو، میں امید کرینداں کہ میرے ݙیکھݨ والے ویور سارے ٹھیک ہوسن۔ تے بدقسمتی نال میرے موٹر سائیکل دا تیل ختم تھی ڳئے تے اے ویران جاہ تے میں آ ڳیاں۔ اتھاں نہ کوئی نال پٹرول پمپ ہے، نہ کوئی ایجنسی ہے، نہ کوئی کریانے دی دکان ہے، نہ کوئی کھلا تیل ہے۔ تے روڈ وی خالی ہے تہاݙے سامݨے، ایہو جی نال کوئی آبادی وی کونی۔ تے اور میرے موٹر سائیکل دا، میری بائیک دا پٹرول ہی ختم تھی ڳئے۔ شاید تساں سمجھیندے پئے ہوسو بھئی ممتاز شاہ مذاق کیتی کھڑو پئے۔ حقیقت تہاکوں میں آہدا پیاں، میں کوئی مذاق تہاݙے نال نہ کریندا پیا۔ بے شک میں تہاکوں اپݨے موٹر سائیکل دی ٹینکی چیک کرویندا، لیکن موٹر سائیکل دے وچ پٹرول ذرا ہی کونی۔ لیکن موٹر سائیکل دے وچ تیل ذرا وی کونی۔ اگر تہاݙے نال وی اے واقعہ ہو سڳدا ہے، پٹرول، تساں ایہو جے جاہ تے ویندے وے تے تہاکوں تیل پواوݨا بھل ویندا ہے، یا تساں پٹرول تے غور نہیں وے کریندا، تہاݙے موٹر سائیکل دا تیل ختم تھی ویندا ہے، کوئی آبادی کونی ہوندی، آوݨ ونڄݨ دا کوئی راستہ، یعنی کہ آبادی توں مراد ہے بھئی راہ دے اتے راہ گیر گھٹ آندے ویندن، تاں او میرے ذہن دے وچ ہک اچانک ترکیب آئی ہے، ہک آئیڈیا آیا ہے۔ میں کہ تساں میرے دوست ہیوے، میں او جیڑھا آئیڈیا میرے ذہن وچ آیا، میں کہ تہاکوں ساراں کوں میں شیئر کر ݙیواں، تاکہ تہاݙے نال اگر اے ہو ونڄے، ایہو جیہاں حادثہ ہو ونڄے، پٹرول ختم تھی ونڄے، تہاݙے نال اے مسئلہ ہو ونڄے، ایسی صورتحال وچ تساں بالکل پریشان نہیں تھیوݨا۔ تہاکوں میں ہک اہم اہم ڳالھیں ݙسیساں، ݙو ترائے، تساں انہاں دے اتے عمل کریسو تاں انشاءاللہ تساں پٹرول پمپ دے اتے باخیریت تساں پہنچ ویسو۔ ٹھیک ہے، اے ویڈیو میری مکمل ݙیکھݨی ہے۔ اگر کہیں میرا چینل ممتاز شام سبسکرائب نہیں کیتا تاں او پہلے میرا چینل سبسکرائب کرے، نال گھنٹی دا نشان آئیکن اسے او کلک کرے، تاکہ میری ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک جلد جلد پہنچے اور تساں اوکوں ݙیکھو۔ سب توں پہلے تساں موٹر سائیکل دے، سب توں پہلے تساں اے کم کرݨا ہے، جیڑھی اس دی چوک ہے، تساں اس چوک کوں، سب توں پہلے چوک کوں تساں اتاں کریسو۔ پریشان بالکل نہیں تھیوݨا۔ ویران جاہ تے تساں فرض کرو پہنچ ڳئے وے، آ وی ڳئے وے، تہاݙے موٹر سائیکل دا، بائیک دا تیل ختم تھی ڳئے۔ سب توں پہلے اے جیڑھی ہے چوک والی، ایکوں اتاں کریسو۔ ٹھیک ہے، اے اتاں کر کے اس توں بعد اے تہاݙا کھڑا ہے ریزرو تے، ایکوں تساں بند کر ݙیسو، ایکوں تساں آف کر ݙیسو، یعنی کہ کلی کوں تساں آف کر ݙیسو۔ اور آف کر کے اس توں بعد تساں اے سوئچ آن کریسو، اے سوئچ آن کر کے تو تساں آرام نال اے سٹینڈ زمین تے لیسو، سٹینڈ زمین تے لا کے موٹر سائیکل کوں اس طرح کھڑا ݙیسو، موٹر سائیکل کھڑا کے تساں آرام نال موٹر سائیکل توں ایویں تلے لہسو، بالکل سکون نال۔ سٹینڈ تے موٹر سائیکل کوں لیسو، بالکل تساں موٹر سائیکل تے تلے لہہ آسو۔ تلے لہہ کے، موٹر سائیکل تلے لہہ کے تساں آرام نال سٹینڈ کوں اتاں کریسو، ٹھیک ہے۔ اور ایندا جیڑھا سوئچ آن تھیا کھڑا ہے، ایں آن سوئچ کوں تساں بند کر ݙیسو۔ آن سوئچ کوں بند کر کے، بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے تساں موٹر سائیکل کوں اس طریقے نال چلیسو۔ اس طریقے نال چلیسو، اینوں چنڳا بھڄا کے، دھکا لا کے۔ چلا جی۔ اے ایویں دھکا لا لا کے تساں پمپ تے آرام نال پہنچ ویسو۔ کوئی ٹینشن نہیں کوئی۔ ایویں دھکا لا لا کے نا تساں پمپ تے پہنچ ویسو۔ اس طریقے نال دھکا لا لا کے تساں آرام نال پمپ تے پہنچ ویسو۔ اور اس توں بعد تساں پھرو 100 دا تیل پواؤ، تساں پھرو 200 دا تیل پواؤ۔ اوئے اللہ دے بندے، ایہو جیہا میرے کول طریقہ کار ہوندا یا ایہو جیہا میرے کول ٹپس ہوندے، میں 6 کلومیٹر دھکا لا لا کے پمپ تے آواں۔